Hello, hello, rejoignez la communauté jadid de Success Story. Success Story est une édition spéciale diaspora. Contour Bilikat Smanfi, un profil spécial. Il y a aussi Madame Céline Benahsin du groupe Orange. Et le profil Fénis de Kifkif, Sunia Fitounes, parce que Khara Fitounes, on a le bac de Tounes, on a fait le bac de Tounes, on a fait France, on a fait l'INSA Lyon, وكان كونسلتان خذيت رأس دا كيف كيف ان فيليال دون سوسيتي فرونسيز في تونس وكيف كيف تقلد المهام دا كيف كيف في نفس الجروب باش يرأس معناتها لو بيزنس في الزون مينا. بعد جات الفكره نتاعو قال علاش ما نلانسيش اون ستارت اب كيفاش نقولوها ديريكتومون باش نعرفها اون ستارت اب اللي هي اجوردي منورتنا اللي هي دا كيف كيف تخدم على البرودوي دو تيروار تونيزيان واللي هي كيف تحاول تثمنهم وتحاول تصدرهم كيف. اليوم سعيد جدا باستضافة لو سيو لو فونداتور دو سينيتنا نيل بوسوفارا. مرحبا. بونجور نيل. بونجور مهدي. سافا؟ ميرسي ميرسي شكرا اللي قبلت الدعوة. عايشك عايشك اللي كلمتنا و تري كونتون دو ايشانجي معاكم. الوغ باش ندخلوا ديريكت في الموضوع في سكسس ستوري المره هذه مانيش نرجع من الاول حاولت نقدمك بريفمون سي فري تعسفت شويه على السي في نتاعك مي لوبجيكتيف ان نحاولوا نتقاسموا بتيتر بيان ليكسبيريونس والا ليكسبرتيز والراي نتاعكم اللي هو الهدف نتاعنا في الفورما هذه سكسس ستوري. دونك نيل انت اجوردي انت ستارت ابر معناتها تحققت كنت قبل ديريجون انتربرونور معناتها دون دي انتربريز البارا اليوم en tant que start-upper li houa lance start-up tao min Tunis selon بعد parcours كبير ياسر donc شنو معناتها حسب رايك معناتها الفرص اللي نجمو نستغلوهم ولا نحاولوا نثمنوهم باش انه كيف امثال سيدنا يوليو منها عندنا منهم برشا. نحن ديجا في تونس on a des possibilités déjà par rapport la mise un petit peu à niveau des choses les nejmo n'amlohom باش نوصلوا كيما ce qu'on fait ce qui se fait à l'étranger en Europe en Amérique etc. donc avec déjà c'est une opportunité de choses à faire de choses à construire avec haja yser mohamma ou tatina zada voilà fouras باش on développe des projets fi Tunis avec des savoir-faire et des compétences et des talents spécifiques les عندنا في تونس اللي نجمو on les met en avant. نحنا ça a été le cas par exemple ma سنيتنا sur le terroir عندنا du savoir-faire très spécifique local اللي راهو بعيد la mise en valeur نتاعو par rapport à ce qui se faisait dans d'autres pays البرا et donc c'était une occasion et c'est une opportunité de développement de projet. كما اي بعث مشروع ولا انت معناتها كما كنت تحكي توا معناتها فما تحديات فما دي ديفي فما دي تشالنج اللي اذا كان باش نحبوا نثمنوا معناتها يولي عندنا من عشرات من الاكسبيريونس نتاع سنيتنا ونيل بالسفاره معناتها من الدياسبورا نتاعنا يعيشوا الاكسبيريونس ويجيو يلانسيو البروجي نتاعهم في تونس. شنو حسب رايك كستارت ابر اجوردي كانتربرونور معناتها اكثر تحديات والى لي تشالنج اللي باش لازمنا نخدموا عليهم باش يولي تجربة بلو فلويد؟ والله أنا عندنا برشا دي تشالنج في تونس أما نجم نقولوا كمام سافا بلوتو دون البون سونس تو مثلا بور لي ستارت اب فما اون بتيت سامبليفيكاسيون ان بتي بو ادمينستراتيف دو ديفيرونز إليمون زاد فو كوم كي يسهلوا لك شوية أما سينون أي فما لو تشالنج ادمينستراتيف كي با مش سهل ويجي بوتيتر حتى أصعب كي شوية مستنسين بال quand on vient d'un peu de Trina ou l'Ardemla dans d'autres pays. Donc avec un challenge important, on a la difficulté
et aussi du marché. Fitouns, on est sur des marchés, un marché petit déjà, Azrir, ou difficile. Donc, femme a des jolis des succès qu'on a vu de chez les quêtes, il directement, il y a des marchés étrangers très rapidement. Mm. Et vu que c'est une des solutions. Ah, mais c'est quand même, femme, oui, le femme a le problème du financement globalement, Fitouns. Donc, on a quand même les trois défis, choix administratif ou financier de marché, qui sont quand même trois défis majeurs. On est sur la bonne voie. حكيت على لي تشالنج مي هيت نشوفوا من لونجل اخرى معناتها انكم تكونوا ان فورس دو بروبوزيسيون والا بحكم تجربتك انت معناتها شنو معناتها تقترح باش انه معناتها التنمية الاقتصادية هذه تصير تولي أكثر ديناميكية باش سورتو والإيكوسيستيم نتاعنا يسو ديفلوب دافونتاج شنو اقتراحاتك؟ أنا رأي لازم كون بارلون بارتيكوليرمون نتاع لا ديسبورا لازم سانفيستي c'est-à-dire en fait au-delà des opportunités qui existent et bon et des challenges aussi je pense qu'un investissement لازم يتعمل pour avoir de l'impact. نحن في l'ADN نتاع la société déjà on l'a créé avec vraiment une volonté d'impact على les femmes rurales ou على la culture globalement في Tunis et c'est ça qui doit motiver je pense c'est très important mais لازم نش نسيبو complètement معناتها les choses que نجمو on développe مهمة جدا et ومن بعد on pourra بالinvestissement ou بالإفورت نعملو pas mal de choses intéressantes في Tunis. Question bonus, Neil. نسأل فيها توا الضيف الكل. لو كان جا عندك اون باغيت ماجيك باش معناتها حاجة تفعلها باش انها دياسبورا الناس معناتها تكون الاكسبيريونس معاها خير و بلو فركتيفيونت شنو تخدم عليها؟ شنو تمس بها الباغيت ماجيك هذايا؟ هو بور لا دياسبورا سوفون لو تشالنج نيميرو 1 اللي comme la plupart dans cet effort, c'est de simplifier de fluidifier les flux, mais bien tout nous souffrons, aussi bien financiers que pour leurs équipes potentiellement, ou enfin le bar en général, les deux pays. Donc je pense que c'est vraiment cet élément qui peut beaucoup faciliter. Bon, il y a une baguette magique plus globalement au-delà de la diaspora, c'est de remettre un peu d'espoir, un peu, voilà, plus. Entre grâce à des éditeurs qui ont fait, de remettre vraiment de l'espoir et de l'envie chez tout le monde. ميرسي بوكو نيل ميرسي بوكو نيل نتمنى لك معناتها مزيد من النجاح بور ليكسبيريونس سنيتنا اي ولنا عوده كما حكينا نيل ان شاء الله دون ان اوتر فورما في سكسيس ستوري ميرسي بوكو احنا مازلنا مواصلين نمشيو فاصل وانا راجعين.